السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں دوستو، میں دھاں دھوں تے بالکل تھی چکا ہاں تیار۔ تے دھاں دھوں کیتے میں ہݨ کنگھا شنگھا کر گھنداں، ول میں نکلدا پیاں سدھا سٹی صادق آباد دی طرف۔ اتھائیں میرا کیا کم ہے، او وی میں تہاکوں اتھائیں ونڄ تے ݙسینداں۔ اے ݙیکھو سامݨے موٹر چلدی پئی ہے۔ میں ہݨے ہݨے دھانتا، ہݨ میں انہاں کپڑے وچوں سامان کڈھ گھنساں، جیب وچ پا گھنساں تے نکلساں اتھوں۔ تاں فائنل دوستو، میں ایں ٹائم پہنچ چکا ہاں صادق آباد سٹی دے وچ۔ صادق آباد سٹی دے وچ میں ویندا پیاں اڄ تھوڑا نادرا دفتر وچ کم ہے، پہلے او ویساں، او کم کریساں۔ تساں سامݨے ݙیکھ سڳدے ہو، بورڈ لڳا پئے، ہے پیا ٹیبو دا اڈا۔ تاں دوستو، جیڑھا میرا کم ہئی، او کم شم کر تے نادرا توں تھی تے فارم جمع کراوݨے، او کرا تے ہݨ نکل چکا ہاں ول واپسی۔ آہستہ آہستہ نکلنا، موٹر سائیکل اڄ میں ݙوجھی چکی وداں۔ تاں دوستو، میں صادق آباد توں ویندا پیا ہاں گھر، تاں گرمی کافی زیادہ ہے، تے میں آکھیا چلو اتھوں کیوں نہ گھوٹا پی گھنوں۔ اے بھائی آوݨے کنوں آکھیا سے، ہݨ ݙیندن تے ول پیندوں۔ اے ساݙی کھڑی ہے موٹر سائیکل، اے سی پیاری جی خوبصورت جی روڈ ہے ساݙی۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے ہو، اے ہے پیا گھوٹا آ چکے۔ میں ٹیسٹ کیتا، ماشاءاللہ پہلا بہترین ہے۔ تاں دوستو، ہݨ اتھوں میں نکلدا پیاں سدھا بنگلہ منٹھار دی طرف۔ تاں دوستو، میں پہنچ چکا ہاں ایں ٹائم سٹی بنگلہ منٹھار، ساݙے اپݨے سوہݨے شہر بنگلہ منٹھار وچ۔ تاں دوستو، سامان وغیرہ گھن تے ہݨ میں نکل چکا اپݨے گھر دی طرف۔ موٹر سائیکل بالکل فل ہے پیا۔ تے اے سی میں ویندا پیا، اے ݙیکھ سڳدے ہو تساں، میں ویندا پیا ہݨ سدھا گھر۔ تاں دوستو، کل گھر آ ڳیا سی، لیکن کل ولاگ دا اینڈ کائنا کیتا۔ جیویں کہ سویرے ہے پئی عید، تاں ہݨ میں ویندا پیا موٹر سائیکل تے، میں آکھیا ونڄاں کوئی راجے کول خط شط کروا گھناں۔ اے سی میں اپݨے گھروں نکلدا وینداں، اے سائیں سامݨے ساݙی سڑک ہے۔ پتہ نہیں آواز وی کلیئر آندی پئی ہے یا کائنا، ہوا کافی تیز چلدی پئی ہے۔ تے میں ہݨ آہستہ آہستہ ویندا پیاں۔ انشاءاللہ اڄ تاں فائنل دوستو، خط شط کرا تے میں نکل چکا اپݨے گھر دی طرف۔ اتھاں دکان تے ٻیٹھے ہن جتوئی صاحب، انہاں کوں وی چاتے میں۔ تاں ہݨ ویندا پیا میں سدھا اپݨے گھر دی طرف۔ اڄ اساں جیڑھا گھمسوں پھرسوں، انجوائے کریسوں۔ تاں دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، ایݙے موٹر سائیکل کوں پتہ نہیں کیا کریندے پئے، نویں موٹر دے نال رحمان کریندا پئے کوئی کاراگری۔ اچھا، ایندے اشارے دے اتے شاپر ٻدھیندا پئے۔ اے سئیں رحمان ہے، عرب ہے۔ اے ݙیکھ سڳدے ہو سئیں، موٹر سائیکل اساں جیڑھی نویں گھن آیا سے۔ اے موٹر سائیکل کس مقصد واسطے آئی ہے؟ اے اتھاں ساݙے کول تھیندا ہک میلہ، اوندے وچ انشاءاللہ اے ریس بھڄسے۔ ول ݙیکھو سئیں جو نصیب ہے۔ تاں دوستو، صبح جیویں کہ تہاکوں پتہ ہے عید ہے پئی، تاں میں اپݨے موٹر سائیکل دی وی سروس کیتی میں۔ ݙیکھ سڳدے ہو تساں، موٹر سائیکل بالکل چمکیا کھڑا ہے تے گاݙی وی بالکل چمکی کھڑی ہے۔ انہاں ݙونہاں چیزاں دی میں سروس کر تے ولا کیتی میں اپݨی سروس۔ میں دھاں دھوں تے بالکل تھی چکا ہاں اوکے۔ ہݨ اساں ویسوں شہر، گھمسوں پھرسوں، رات تھوڑی بہت انجوائے کریسوں۔ کل انشاءاللہ عید ہے۔ تاں دوستو، اساں پہنچ چکے ہیں ایں ٹائم بنگلہ منٹھار۔ کافی زیادہ رش ہے پیا تے عوام کافی شاپنگ وغیرہ کرݨ آئی ودی ہے۔ او وی میں تہاکوں تھوڑا جیہا نظارہ ݙکھا ݙینا۔ اے بنگلہ منٹھار the view, اے ݙیکھو سئیں بنگلہ منٹھار the view. اے سارے کھڑے سامݨے بائیک، تے اتھوں اے ویو ݙیکھ سڳدے ہو تساں بنگلہ منٹھار دا۔ ہاں دوستو، گھم گھما تے اساں ہݨ ویندے پئے ہیں سدھا اپݨے گھر دی طرف۔ بنگلہ منٹھار توں جیڑھا میں کجھ گھدے نے گلاب دے پھل ہن تے اندھیرا کافی زیادہ تھی ڳیا، وجہ توں نظردے کائنی۔ کجھ گلاب دے پھل ہن تے کجھ ہن پیا اگربتیاں وغیرہ۔ میں یہی سامان گھنݨا ہے کیونکہ سویرے میں ویساں قبرستان تے، تاں میرے کوں ضروری چاہیدا ہے۔ ہݨ میں ویندا پیاں گھر، ول جلد ملدے ہیں سدھا گھر۔ تاں دوستو، جیویں میں پڳاں گھر تاں سامݨے ݙیکھو بیٹھک دیاں لائٹاں وغیرہ چلدیاں پئین، کافی زیادہ رات تھی چکی ہے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔